بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوو دے۔ دوستو میں عمران اسلم وڑیچ، تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے اپنے چینل لائک کرو، سبسکرائب کرو تاکہ تہاڈے تک ساڈے مزید اچھے تو اچھے جانوراں دی ویڈیو آندی رہے۔ دوستو اے گاں برائے فروخت دے دوسرا صوبہ سننے گاں نے، دند پوروں دندی یعنی کہ پوری ہے، سنگاں دی گاں کوجی ہے، اونج گاں اچھا جانور ہے، گوال والی گاؤں میں کار بھی رکھنی ہوئی تھی، سنگھ آدھے سنگھ وڈے وڈے سنگھ تو ہوئی تھے، لیکن وڈے کد دی وڈی باڈی دی تے پتلے ورگ دا جانور ہے، تھن ٹھیک سو چوائی والا تھن سو والی کچی گائیں دیہڑے اٹھ دس کٹ دی ہے، تے کراس گائیں سائی وال فریزین گاں کراس ہے، تے ماشاء اللہ باڈی دے کام چنگے سو سارے، تھن چڈا بھی ٹھیک سو، تے ایک سنگھ تو آ کے کوج بنا گئی تھوڑا جہا، تے قیمت بھی پھر اتنی ہے دی، تے ماشاء اللہ جانور ویکھو اچھا جانور ہے، تو کسی دوست نوں پسند ہوے تو وہ رابطہ کر سکتا ہے، نمبر تہاڈے کافی دوستوں کو ہے نے۔ دوستو گاں گاں لب جائے دی فائنل 150,000 دی، ڈیمانڈا کرنی ہوں تو 165,000 دے، تو گاں فائنل 150,000 دی گاں فائنل مل جائے جی، ٹھیک ہے جی۔ اج ہی گاں آئی ہے ساڈے ڈیرے تے، صبح دی آئی ہے لیکن ویڈیو نہیں لا سکے، مصروف سا میں، تو ماشاء اللہ باقی تہاڈے سامنے چیز دوستو انجے تعریفیں دیا کرتے رہیے، وہ فائدہ کو نہیں ہوتا اس چیز کا، تو علی سونگ دی پھر دی جگہ علاقہ کہ میں نویں جہاں تے آ گئی ہوں، وڈا جانور گوال علی گاؤں اچھی چیز ہے۔ باقی تہاڈے سامنے دوستو تصویریں بھی میں لا دیتی ہیں، کسی دوست نو واٹسپ تے چاہیے ہونی، ایمو تے چاہیے ہونی، میں اتنے بھی بھیج دیاں دا، واٹسپ ایمو تے تسی رابطہ کر سکتے ہو، نمبر لکھ لو 0341692305 0341692305 حاجی محمد اسلم وڑیج، واٹس اپ ایمو ایڈت بنی ہوئی ہے، کال لکھ لو 0 پورا 300 896 3690 0 پورا 300 896 3690۔ دوستو میرا باہر دا نمبر لکھ لو سعودی عرب دا 0 58 050 53 83، ٹھیک ہے، کوڈ ہے اگے لگ جاتا ہے 0096 0 58 050 53 83۔ دوستو تینوں نمبروں سے واٹس ایپ ایمو بنے ہیں، رابطہ کر سکتے ہو، باقی گل بات انشاءاللہ واٹس ایپ تے فائنل ہو سکتی دوستو، تے ماشاءاللہ ٹھیک ہے گاں، باقی گلاں دوستو ساڈے تہاڈے نصیب، ساڈے تہاڈے مقدر، تے گاں مثلا دیاڑ دو ڈنگر آندا ہے، ڈنگر نا اوپر کرتا ہے ادھر، یعنی کہ اپنی جگہ دی اپنے گھر دی، پھر سیٹ ہو جاتا ہے، کھانا پیندا تگڑا ہو جاتا ہے، ہوں جگہ سونگتی پھرتی ہے، تو باقی خیر ہوئے دوستو، پھر میں قیمت دس دیا 150,000 کی دوستوں، گاں فائنل لب جائے دی، جس دوست جس بھائی نو پسند ہوئے میرے نا واٹس ایپ سے رابطہ کر سکتا ہے، باقی گل بات انشاءاللہ واٹس ایپ سے کال تے جی متحق، اگلی ویڈیو تک اجازت چاہوں گا، اللہ حافظ، اپنا خیال رکھو، دعاواں یاد رکھو جی۔